أينما تواجد المسرح تواجد الإنسان. نجدد كل مرة وانطلاقا من تلك الخشبة إيماننا بالإنسانية. نلتقي لنرفع الصارية التي تتجه للأعلى بكم الأيدي المتكاتفة. نبحث معكم عن حقيقة الإنسان في ظل كل ما يشهده العالم من اضطرابات ومحاولات لتشويه شكله. نبحر كما اعتدنا في جهة مغاير. ولأن المسرح هو الإنسان، ودعنا قبل أيام صديق الدرب الإنسان والفنان الأردني ياسر المصري. Whenever there's a theater, there's the human being. Each time we renew our faith in humanity and we started from the theater stage. We meet up here to grow, to head up by the effort of united hands. In theater, we search beneath the deformation and disorders that today's world is witnessing, and we search for the truth of humanity. We choose to sail, as we always did, against the destination of the ordinary. And because theater is human himself, we have lost a very dear friend of ours, a man who embraced art, a man who sacrificed himself for the greater good. In memory of his greatness, let us all stand up together to pay respect for Yasser al-Masri from Jordan. أعزائي الحضور، أدعوكم إلى وقفة حداد على روح الفقيد ياسر المصري. نفتتح هذا الحفل الممتد بامتداد الإنسانية. نفتتح مهرجان الصواري الدولي 12 تحت شعار المسرح وما بعد الإنسانية. نجتمع في هذه النسخة بعروض دولية، محلية وعربية. جورجيا، تونس، روسيا، إيجيبت، أرمينيا، وشراكة سورية وألمانية، ألجيريا، ونسمة من فلسطين العزيزة. والبحرين
منزلكم وبحركم. Together we start the opening ceremony of El Sawari International Theater Festival for Youth under the title Theater and What is After Humanity. We are all gathered to celebrate theater through local, Arabic, and international performances. These performances are from the following countries: Georgia, Tunisia, Russia, Egypt, Armenia, Syria and Germany, Algeria, and a breeze from the dearest Palestine. Welcome to Bahrain as your home and as your sea. وعن مسرح الصواري الذي ومنذ تأسيسه وهو يعكف على البحر يعكف على الأبحار عكس التيار يقدم لنا رئيس المهرجان الصواري ورئيس مجلس الإدارة الفنان خالد الرويعي كلمة الافتتاح. Took a vow to swim against the current, and here we present the head of board of directors and the manager of Al Sawari Festival, Khalid Ruwayi, presents the opening speech. مساكم الله بالخير. Good evening for everybody here. I'm بتكلم انجليزي عاد مو مثلهم ترى يعني. سعادة الشيخة هلا بنت محمد آل خليفة. المدير العام للثقافة والفنون سعادة الصديق الأستاذ جمال فخرون نائب الأول لمجلس الشورى السادة الرعاة أصدقائي الفنانين من كل دول العالم Her Excellency شيخة هلا بنت محمد آل خليفة The General of Culture and Arts His Excellency Mr. جمال فخرون The deputy of the Shura Council, reported sponsor, friend of artists from all over the world. في كل مرة وفي كل نسخة من نسخ المهرجان أقف لأرى امتداد المسرح. امتداد هذه الخشبة على وجوه الجمهور. يتسع أفق هذا المهرجان في كل نسخة بأيديكم. التي لا تنفك عن مساندتنا رغم كل ما يواجهه العالم في الآونة الأخيرة ما زلنا نقف من أجل هذا الفن من أجل المسرح من أجل الإنسانية من أجل أن نستمر بالإبحار حتى وإن غرقت في البحر آمال كثيرة نقف في كل نسخة من مهرجان الصواري نرفع معكم شراعا تلو الآخر يمتد بنا هذا الكم الهائل من الإبداع إلى أن نصل للنسخة التي لطالما حلمنا بها النسخة الدولية من مهرجان الصواري In every time and every version of Al Sawari Festival I stand to see the extended of the theatre The extent of the stage on the faces of the audience. The horizon, the festival expand in every version with your help, which you never held back. Despite what world is recently facing, we still stand for art, for a drama, for a humanity, to continue sealing if, even if many hopes have drowned in the sea. In every version of Al Sawari Theatre, we rise a sail after another. This load of creativity until we reach the version that we always dreamed of it, the international version of Al Sawari Festival. 10 عروض مسرحية محلية عربية ودولية
نفتتحها معكم من الصالة الثقافية وبدعم كريم من هيئة البحرين للثقافة والآثار التي لا تنفك عن دعم المهرجان نسخة تلو الأخرى. شكرا للداعمين، شكرا تمكين، شكرا بنك البحرين الوطني، شكرا بتلكم، شكرا لأصدقائنا الذين آمنوا بنا، الذين آمنوا بخطانا المتعثرة، ونحن نعد لهذا المهرجان كلقاء دولي على وجل، ولكن بحب لهذه الخشبة التي نقف عليها، التي نعيد خلق الحياة عبرها أو نعرضها كما نود أن تكون. 10 theatrical performance, local, Arabic and international. We will start with you in the Culture Hall and with support of Bahrain Athuri, which forever support the festival, one version after the other. We thank the supporters, Tamkeen, National Bank of Bahrain and Batelco, who believe in our troubled steps, while we are struggling to prepare for this festival as an international gathering, but with love to the stage, which we recreate life on it, or we show it as we like is to be. شكرا لإدارة المهرجان، أصدقاء الدرب الطويل الذي لن ينقطع أبدا. شكرا للمتطوعين الذين يرممون خطانا المكسورة أحيانا، والذين يجعلوننا ننظر بكل طمأنينة لمستقبل هذا المسرح ما دام في أيديهم. شكرا لعلي الشرقاوي، نور أمين، فيصل العميري، حسين الرفاعي، الذين هم أكبر من هذا التكريم، والذين آمنوا بالمسرح وآمنوا بهم لكل ما بذلوه من أجل أن يبقى المسرح. Thanks to the festival management friend of the long path which shall never end. Thanks to the volunteer who restore our sometime broken steps and who makes us feel confident about the future of theater as long as it on their hand. Thanks to Ali Sharqawi, Noura Amin, Faisal Al-Amiri, Hussein Al-Rafa'i, who deserve more than this tribute, who they believe in a drama, and we believed in them for everything they have done for theater to remain. Thank you to all. شكرا للمسرح الذي يعيد لنا صورته في كل مهرجان كلما أوشكنا على فقدان الأمل، الذي يدب الحياة في أجسادنا من يقفون عليه، والذي يدفعنا لأن نصرخ، نضحك، نبكي، نقف، ثم نقف مجددا لنقول شكرا للمسرح. Thanks to our theatrical friend who meet us here in Bahrain, leaving their countries. Welcome to your second country, and thanks for all my friend that's playing in the theater, and thanks for the theater. Thank you very much. لم يكن بإمكان هذا المهرجان أن يقام لولا جهود المؤمنين بأهمية دعم النشاط المسرحي، بأهمية الثقافة والفن في تنمية الشعوب وفي تشكيل صورة فكرية لها. يقف خلف هذا المهرجان العديد ممن آمنوا، انطلاقا من أعضاء المسرح حتى الفريق التطوعي ووصولا إلى الرعاة والداعمين. This festival wouldn't have happened without the great effort of people who believe in the importance of supporting the theater
and the importance of art and culture, as these are the reasons of nations' development and intellect. We would like to thank all the theater members, volunteers, sponsors, and supporters who made all of this possible. إلى الذين أضاءوا في سماء المسرح نجمة، الذين آمنوا بقيمة الجسد، الحركة، الكلمة، آمنوا بالإنسان، آمنوا بالحياة، وهي تخلق على خشبة المسرح. To those who have woken a star in the theater's heavens, to those who believe in the value of the body, movement, words, and human, those who believe in creating life over the theater stages. أنا ما تهمني بالنسبة كم الكتب اللي أصدرت وكم أو عدد الأغاني اللي كتبت أو عدد الأعمال مثلاً المسرحيات اللي عرضت لي، أنا يهمني أني أواصل التجربة، بمعنى هناك ما يسمى بلذة الكتابة. لذة الكتابة أجمل من الكتابة نفسها، يعني في لحظة الكتابة تحس أنك أنت تملك كل العالم. الخامسة والعشرين يحولهن الوقت إلى جدات، أصابعهن بلا لون، قراتهن بلا معنى، لا وجه لا لون لا طعم، مثل قصب غادره السك. صوري بالنسبة لي تعرفت عليه سنة 1993، يعني من 25 سنة. 25 سنة دول هم مجمل شغلي الاحترافي في المسرح، يعني هم نفس تقريبا السنين بتاعت مسيرة المسرح المستقل في مصر. على مدار السنين دي كلها مسرح الصوري فضلوا بالنسبة لي زي ما هم، وصعب جدا انه في فرقة تقدر تحافظ على كيانها وتمسكها وامتيازها الفني على مدار 25 سنة، لها ربع قرن. يعني كان دايما بالنسبة لي مسرح الصواري هو المسرح اللي تقعد فيه وتحس انك في تجربة، في حالة كاملة، مش مجرد بتتفرج من بره على العرض.
وانه الحالة دي لازمها تمسك، ما تقدرش تمنع ان هي تمسك، ان هي تفضل معاك كتجربة جمالية ومعرفية، وغالبا كمان تجربة طقسية. كل العروض اللي انا شفتها كنت بحس ان انا في حالة طقسية بتتلمس مع الروح كمان حتى. واعتقد ان كل ممثلين الصواري بيمثلوا على خشبة المسرح بنفس إيمانية الحالة الطقسية. أقول لك إن الموت صاحب منا، تمنيت قدومه كما تمنيت أنت ذلك. كان يتعامل معنا فترة طويلة من الوقت، ثم أخذه الطمع واختفى عنا فجأة. ذهب يغوص في السوق وراء الكوميشن الأكبر. شواك لواك اطلب على الدين، لو تبتغي كيكة لصنعتها في الحال، لصنعتها في الحال. إنه لأمر صعب، إنها من البلد الذي أفقدني ولدي، ماذا أقول لها الآن؟ عدة ثانية، إنها لم تفهمني. الصلاة، الصلاة، ألا تصلين أنت؟ الصلاة، إنها من هذا الاتجاه. من هو الأقوى؟ أحد. تكلم. سيدك أم ربك الأحد؟ أحد. الله أحد. أتعلم أين المأفون غدا؟ إن غدا لناظره قريب. إن عشت إلى غد فأنت طويل عمر. أنت ترى، افسح لي الطريق يا سيدي، اريد ان امنع عبلة من الرحيل. هل جننت؟ لقد نجوت بالكاد من عقاب القتل اول مرة، فهل تظن ان اباها واخاها سيعفوان عنك ان اقتربت منها؟ حلو اصرارك، طلعتي منتهينا من هذا الاتجاه. فلتتفضل سعادة الشيخة هلا بنت محمد آل خليفة، مدير عام الثقافة والفنون ورئيس مسرح الصواري ورئيس المهرجان الفنان خالد الرويعي. With our pleasure, we invite Her Excellency, Excellency Sheikha Hala bin Muhammad Al Khalifa, General of the Culture and Arts Directorate at Bahrain Authority of Culture, Artist Khalid Arwa'i, Head of Al Sawari Theatre and the Administrator of Al Sawari International Theatre Festival for Youth. الذي عرف بأصالة كلمته، الذي مد يد لكل حقول الفن
فصار لا يشبه أحد. الشاعر علي الشرقاوي من مملكة البحرين. التي دفعها الجسد نحو معرفة تضاريسه وإيماءاته، والتي عبره نقلت المعاناة والقضايا الاجتماعية، الفنانة نورة أمين من جمهورية مصر العربية. الذي آمن بقوتي. أنا كنت بحلم من طفولتي إن أنا أزور البحرين. قعدت 40 سنة بحلم إن أنا أزور البحرين، وسعيدة جدا إن أنا زرت البلد دي في الآخر. اللي اتعلمت منها كتير، وتعلمت كتير من عبد الله السعداوي ومن مسرح الصواري. وسعيدة إنه أول مرة في حياتي أتكرم يبقى في البحرين. شكراً.